ایک نیو مکان بنی رہیا، ایک نیا گھر بنی رہیا۔ ماشاءاللہ اج پہلا لینٹر پئی رہیا۔ اے پاپے او کھڑیا جی ریت، پلٹی ماری نے ریتو نی ریڑھی نی، نال ہی اساں تکو اے بجری، ایک ٹپ تے دوسرا ٹپ اے دا آئی رہیا ہے۔ اے ہن سٹسن اس نے اندر، تے ہن چاچا جلے سیمنٹا نا تروڑا آننے۔ تے مال ہن پئی رہیا اس ریڑھی نے اندر، ٹرالی نے اندر۔ اے ٹرالی ہن چکی جاسی ہے اپر، گیئر لگی گیا جی، مشین جائی رہیا ہن اپر۔ ہن پاپا ہور کھلتے ہوئے ریڑھی گھنی تے انتظار کری رہے، دروازہ کھلا ہے، کنکریٹ اندر پیا ہے جی۔ لو جی، کنکریٹ پے گئی ہے، دروازہ کھل گیا جی۔ ہن پاپا تساں جان دو ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں ایک نئے ویڈیو کے تحت۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او اپنے گرائیں، اپنے دیہات ہی موجود ہاں جی۔ گراں دیہات تساں پتہ ہی ہے کیڑا ہے جی، او ہے کھیری بالا۔ بیک سائیڈ تساں تکنے ہوسو تے تساں کی نظر اچھنا ہوسی ہے، ایک نیو مکان بنی رہیا، ایک نیا گھر بنی رہیا۔ اے گھر کس نا جی؟ ساڑے بہت ہی پیارے بھرا ہے جی، چوہدری مشتاق فرام یو کے، انہاں نی ایک کوٹھی تے تیار ہوئی ہے۔ ماشاءاللہ اج انہاں نے گھرے نا پہلا لینٹر پئی رہیا ہے۔ کم تے جاری ہے۔ تے بیسیکلی اج تساں کی چیک کراساں جی، اتھے مکان کسے تیار کیتے جانے اور انہاں پر لینٹر کسے بائے جانے۔ باقی ہن انٹری مارنے آں جی گیٹو اندر، گیٹ شیٹ تے اجے کون لگے، پلر شلر تے بنی گئے، تے باقی راستہ تساں تکو تے راستہ نا جیڑی جگہ ہے جی، او انہاں اتھے کافی چھوڑی دتی ہے۔ تساں سائیڈ پر تساں تکو ہے، پوری ایک روڈ انہاں جگہ چھوڑی ہے۔ آ تساں تکو ہے تے او اپر ہے، تے بن تساں تکو ہے تے کوٹھی۔ یعنی کہ مستقبل ہی اگر روڈ نی ضرورت پے تے او اتھوں روڈ بنائی سکنے۔ ظاہر ہے ہن اتھا ایک اے مکان بنتا، اور اتھا مکان بنسا، ظاہر ہے پھر گراں بنسی تے پھر راستے نا رولا پینا آ۔ تاں ہن مارنے آں مکان نے اندر انٹری، تاں عوام تساں تکو ہے بیٹھی جی، کم شم اتھا کرنے آلی۔ تاں باقی او تساں تکو ہے پار مشین جیڑی جائی رہی ہے جی، لینٹرے آلی، او تے اپر جائی رہی ہے۔ باقی تساں تکو ہے پاپے، پاپے بجری شجری بھری رہے۔ چھن چھن نی آواز آئی رہی ہے۔ تاں ادھر او پاپے تساں تکو ہے، او پاپے جیڑے نے جی، او وی بجری بھری رہے۔ تے اے تاں ٹرالی آئی گئی ہے۔ اے ٹرالی جیڑی ہے جی، او ہے سیمنٹا نی، اے ٹرالی بھری ہوئی ہے فل اس ویلے سیمنٹا نا، تقریباً 200 تو 300 تروڑا ہے اس نے اندر۔ اے تاں پاپے بجری شجری تے بھری رہے۔ تے نال تساں پتہ ہے جس نی ضرورت ہونی ہے جی، او ہے ریت، ریت جیڑی آئی رہی ہے جی، او اے تاں آئی رہی ہے۔ پاپے ہن ریت شیت بھری رہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ گرمی تو نہیں زیادہ ہے؟ زیادہ ہے۔ کیا ناں آ؟ ہاں؟ ناں کیا آ؟ فرحان۔ فرحان جی۔ اے ساڑے فرحان پاپا ہونے جی، انہاں ہن بھری ہے ریت۔ تے ریت او سٹی رہے اندر، نال تساں تکو سٹی رہے بجری۔ ظاہر ہے بجری ریت ہے۔ اس طرح نال کوئی سیمنٹا نا تروڑا بھی ہونا جی، مضبوطی ہونی ہے جی۔ او سیمنٹا نے تروڑے ہونی ہے، ریت ہے بجری والی ہونی۔ اے پاپے او کھڑیا جی ریت، پلٹی ماری نے ریتو نی ریڑھی نی، نال ہی تساں تکو ہے بجری، ایک ٹپ تے دوسرا ٹپ اے دا آئی رہیا ہے۔ اے ہن سٹسن اس نے اندر، تے ہن چاچا جلے سیمنٹا نا تروڑا آننے، تے سیمنٹا نا تروڑا ایسی ہے، تے اتھوں اس نے اندر پیسی ہے۔ پاپا ساڑے بائی رہے ہن پانی اس نے اندر، تے سیمنٹا بجری نال کی ضرورت ہونی ہے، پانی آلی ہونی، تے باقی مال ہن پئی رہیا اس ریڑھی نے اندر، ٹرالی نے اندر۔ اے ٹرالی ہن چکی جاسی ہے اپر، گیئر لگی گیا جی، مشین جائی رہیا ہن اپر۔ سیمنٹ کنکریٹ جیڑی آ گئی، او ساری ہن اپر چلی گئی ہے۔ اور تساں تکو مال کسا کڈی رہیا اتھوں باہر، تے موڑی ہن خالی ہوئی تاں نیچے آ جاسی ہے جی۔ اے لو، نیچے آ گئی ہے۔ ہن اساں آئی گئے جی برانڈے دے اندر۔ اے تساں تکو برانڈے نیاں ڈاٹاں، ڈاٹاں جیڑی رکھیاں گئیاں، او ہے گول۔ اے تساں تکو جی تساں نظر اچھنیاں ہوسن، ڈاٹاں جیڑیاں ہیں جی، او تاں گول یا نال ہی تساں تکو ہے پلر، پلر جیڑے ہیں جی، او تاں بڑے ڈیزائنی ہے، چھوٹا سا برانڈا رکھیا گیا۔ تے اے مین دروازہ آ، تے ایک دروازہ ادھر ہے۔ اے جیڑی روم ہے نا جی، اے تے بیٹھک اسی آخی سکنے ہو۔ کوئی اگر بندہ باہروں اچھنا ہے، مہمان وغیرہ، تو اسی کی اس رومے چ بٹھایا جاسی ہے۔ تے او نال تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنی ہوسی ہے واش روم۔ جسا بندہ اس طرح اندر آئی گیا، تے اتھوں باہر کسا نکلا ہے۔ ایک تے راستہ ادھر ہے جا بڑا دوڑ ہے، تے ایک راستہ ادھر ہی ہے کہ اگر تساں اپنی کچن وچوں کوئی سامان آنے ہو، کوئی چیزاں آننے ہو مہماناں واسطے، تاں تساں پھر او دروازہ استعمال کری سکنے ہو۔ اے جیڑا ہے جی، بندہ باہروں اچھنا، اس واسطے اے راستہ رکھا گیا تاکہ باہروں ہی سارا کم ہوئی جائے، اندر نہ اچھنا پے۔ باقی او تاں واش روم ہوئی گیا، اتھی ہن اساں جلنے آں اگے، اتھوں بندہ ڈائریکٹلی باہر نکلی سکنا ہے جی۔ اے تساں تکو چھوٹا دروازہ اتھا لایا گیا، اے واش روم تساں ادھر استعمال کری سکنے ہو تے ادھر وی استعمال کری سکنے ہو، یعنی کہ ہالا وچ استعمال کری سکنے ہو جی، اور اس بیٹھکے وچ وی استعمال کری سکنے ہو۔ تے اے جیہڑا حصہ ہوئی گیا جی، اس کی تساں آکھی سکنے ہو ہال، اوپن سسٹم ہوئی گیا۔ اے جیہڑے سارے دروازے ہیں جی، او اس حصے وچ کھلنے۔ اے پار تساں تکو تساں کی نظر اچھنیاں سیڑھیاں، تے ادھر تساں ادھر پھرو تے تساں کی نظر اچھنا جی ایک اور روم۔ ہن ظاہر ہے روم تیار ہوسن، پھر ہی پتہ لگسی ہے روم ہے کہ یا، ویسے تے اے بیڈ روم لگی رہی ہے۔ تے ادھر تساں تکو ایک اے تک روم ہے، جیڑی رومے نے اندر روم رکھی گئی ہے۔ اے ظاہر ہے پھر جیڑا ہوسی نا جی، او سٹور ہوسی ہے، کیونکہ اسی نہ کوئی کھڑکی ہے تے نہ کچھ، صرف ایک روشن دان رکھیا گیا روشنی نے طور پر، تاکہ اس کمرے چ، اس روم وچ روشنی اچھنی رہے۔ اتھی ہن اساں انٹری مارنے آں باہر، باقی روماں اگر اساں جاں تے چیک کراں تے پار اساں کی روم نظر اچھنی ہے۔ ایک دروازہ تے اس طرح ادھر ہے، ایک دروازہ ادھر ہے، یعنی کہ دو روم ہیں۔ تے ادھر وی اساں چیک کرو تے اساں کی نظر اچھنی ہے جی روم۔ اے جیڑی ہے نا جی، اے تے بیڈ روم ہے، تے نال ہی او پار تساں تکو تساں کی دروازہ نظر اچھنا ہے جی واش روم نا، یعنی کہ او واش روم ہے، اے سسٹم تھوڑا رکھیا گیا اوپن، تاکہ باہروں جا کوئی سامان وغیرہ آننا ہویا، او اتھوں بندہ آنی سکے۔ اس روم چوں باہر نکلو تے ادھر اچھو تے تساں کی اتھا ایک اور بیڈ روم نظر اچھنی ہے جی۔ اے بیڈ روم جیڑی ہے نا جی، باقیاں روماں نے نسبت تگڑی ہے۔ تے او پار چیک کرو تے تساں کی اتھا وی واش روم نظر اچھنی ہے۔ اتھا میں چیک کیتا ہے جی، ہر رومے نال ایک واش روم پکی ہے۔ تے ویسے اساں چیک کرنے ہونے آں، پورے گھرے وچ ایک یا دو واش روم ہونے آں۔ اتھا اساں چیک کیتا ہے، جیڑا ہے نا سسٹم، او اے ہے کہ ہر رومے نال ایک واش روم پکی ہے، تاکہ اس بندے کی باہر نہ نکلنا پے، جے اس کی سب جانا ہے، ٹوائلٹ وغیرہ یوز کرنی ہے، تو او ایزیلی اتھوں استعمال کری سکے۔ باقی ادھر اساں اچھنے آں، اتھا اساں تکو چھوٹی سی روم ہے، کمرے جیڑے اتھا رکھے گئے نے جی، او زیادہ بڑے نہیں رکھے گئے، چھوٹے چھوٹے کمرے رکھے گئے۔ ادھر اساں تکو ہے، تے ادھر وی برانڈا وغیرہ رکھیا گیا۔ او پار اساں تکو ہے، تے تساں کی اتھا وی نظر اچھنی ہے ایک روم۔ او تے زیادہ چانس جیڑے لگنے نے جی، او تے کچن نہیں لگنے۔ تے باقی او پار اساں تکو ایک باہر کمرہ رکھیا گیا، او تے ماڑے خیال عارضی کمرہ آ یا کیا سسٹم ہے، چلو بعد ہی پتہ لگسی، جسلے مکان تیار ہوسی۔ نال ہی اگر تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنی ہے چار دیواری۔ چار دیواری جیڑی ہے نا جی، او انہاں نال نال ہی تیار کری اوڑی ہے، بعد ہی تیار نہیں کیتی ہے۔ اکثر اساں تکیا ہے چار دیواری جی تیار کیتی نا جی، اکثر اساں تکیا چار دیواری جی تیار کیتی جانی نا، او لاسٹ پر تیار کیتی جانی۔ انہاں چار دیواری جی تیار کری ہوئی نا، او پہلے ہی کری ہوئی ہے۔ باقی اے تک سیڑھیاں آ، کسا بندے اگر اپر جانا ہے، او انہاں سیڑھیاں پر ہونا، اپر وی جائی سکنا ہے۔ اے تاں نچلا حصہ انہاں تیار کری اوڑیا۔ تے باقی اے تساں تکو ہے، اے حصہ تھوڑا جہا رہی گیا انہاں۔ تے اس ویلے اساں پہنچی گئے ہاں جی چھتے نے اپر، جتھا بہیا جائی رہیا لینٹر۔ لو جی، فائنلی اس ویلے میں آئی گیا ہاں چھتا پر، جتھا بہیا جائی رہیا لینٹر۔ لینٹر تساں تکو ہے، کچھ حصہ تاں پئی گیا، باقی ادھر تساں تکو، ادھر سے نظر جیڑا اچھنا، او خالی سا نظر آئی رہیا، سریا شریا بدھا ہونے، اڈے شڈے پے ہوئے۔ عوام ہن انتظار کری رہیا کہ نیچے سوں کنکریٹ اچھے۔ کنکریٹ آلی ٹرالی آ گئی جی اپر، اسی کنکریٹ کڈی آ رہے، سیمنٹ کڈی آ رہے، نچلے صحیح بہے آ رہے۔ ہن پاپا ہور کھلتے ہوئے ریڑھی گھنی تے انتظار کری رہے، دروازہ کھلا ہے، کنکریٹ اندر پیا ہے۔ لو جی، کنکریٹ پے گئی ہے، دروازہ کھل گیا جی۔ ہن پاپا اساں جان دو ہے اگے، جتھا اے بہی رہے کنکریٹ۔ دوسری ریڑھی وی تیار ہوئی گئی جی، اسی نے وی اندر کنکریٹ پئی گئی۔ کنکریٹ تساں تکو بالکل نرم نرم ہے، لینٹرے واسطے جیڑی ہونی نا کنکریٹ استعمال کیتی جانی، او نرم نرم ہی چاہینی ہونی ہے، ہارڈ نہیں چاہینی ہونی ہے، تاکہ سیمنٹ جیڑا ہے نا جی، جوڑ شوڑ جیڑے ہے نا جی، او اس نے صحیح مکس ہوئی جان۔ پاپا ہن گز ماری رہے، لیول شیول بنائی رہے پانیاں، تاکہ پانی جیڑا ہے نا جی، پرنالیاں وچوں باہر ہوئی جائے۔ تساں پتہ ہے مین ایک چیز ہونی ہے، لیول شیول گز شز ماریا جائے، تاکہ بعد بارش وغیرہ ہوئے، چھتاں نا پانی جیڑا ہے نا جی، اوپر نالیاں چوں بن ہوئی جائے۔ اگر لیول نہ ہوسی تاں پانی تساں پتہ ہے پھر اگے پچھے جانا یا چھتاں پر کھلنا ہے۔ تے انہاں جی ساری چڑھائی بنائی نا، او تساں تکنے سو بوتل تساں نظر آئی رہی سی، او اتھا بعد رکھے جاسن، پر نالے بوتلیں کڈیا جاسی ہے، تے اوپر نالا تیار ہوئی جاسی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے؟ ارشد محمود۔ ارشد محمود فرام انکر۔ جی، جی۔ کیا کری رہے ہو اج؟ اج لینٹر بھرنا۔ لینٹر بھرنے پے ہو؟ جی۔ کتنی دیر ہوئی گئی ہے بھرنیاں؟ یہ تقریباً 1.5، 2 گھنٹے۔ 1.5، 2 گھنٹے ہوئی گئے۔ کتنے ٹائم اور مکمل ہو جاسی ہے؟ مشین صحیح چلنی رہی تے گھنٹے 2 یا 3 ہو گئے۔ مکی جاسی ہے۔ جی۔ تے چھت پورا کتنا کا ہے؟ یہ 35 تو 40 سینکڑے۔ جی؟ 35 تو 40 سینکڑے۔ 35 سو 40 سینکڑے؟ سینکڑے، ہاں۔ تو اس کا مطلب کیا ہونا ہے؟ اس کا مطلب ہے کہ 3500 یا 4000 فٹ۔ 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 تے کتنا ٹائم ہوئی گیا تساں کی یہ مکان بنانے؟ یہ 2 مہینے ہوئی گئے۔ 2 مہینے ہوئی گئے۔ 2 مہینے چنائی کری ہے۔ کتنے بندے کرنے سن؟ بندے 12، 13 کو۔ 12، 13 ہونے سن۔ تے اے جو مکان ہے صرف سنگل سٹوری ہے یا ڈبل ہے؟ ہاں، ڈبل بھی ہے۔ ڈبل بھی ہے۔ تے ہن کیا وجہ ہے کہ اتھوں مشین کھلی گئی ہے؟ وہ پانی نا تھوڑا مسئلہ ہے، بجلی گئی ہوئی، تساں پتہ ہے اتھے بجلی نا بھی کیا حالات ہے۔ رولا ہی ہے۔ تے باقی جے کنکریٹ بائی جانی ہے چھتا پر تقریباً کتنے انچ بائی جانی ہے؟ یہ 5 تو 6 انچ بائی جانی۔ 5 سو 6 انچ۔ ہاں۔ چار بھی بنے؟ چار بھی بنے۔ اس تو گھٹ نہیں بنے؟ سنگل جیڑی سٹوری ہویا اس نے چار بنے، جیڑی، ٹھیک ہے، ڈبل ہویا اس نے 5 تو 6 انچ۔ ڈبل جیڑی ہے اس واسطے 5، 6، تاکہ مضبوطی جیڑی ہے وہ زیادہ ہوئی جائے۔ اوپر لوڈ ہونا۔ تے پھر اس واسطے پھر اتھا وہ رکھے جانے اس نے بیم شیم وغیرہ بھی۔ ہاں، بیم ہے، ہے نا، یہ تو اے تساں تکی سکنے، اے جیڑے ہیں جی، موٹے اے بیم ہے، بیم ہے۔ تاکہ چھتاں نی جیڑی ہے نا جی، وہ زیادہ مضبوطی ہوئی جائے۔ دیواراں بنسن نا، اے موٹا صحیح ہے۔ جی۔ دیواراں جا ہے۔ ذرا دوئے چھتاں نا جا وزن ہونا، وہ پہلے چھتا پر ہی ہونا ہے۔ پہلے چھتا۔ تے پہلے چھتا نا جا وزن ہونا، وہ زمین پر ہونا ہے۔ زمین پر ہونا۔ یہ ہے کہ بیم اساں موٹے سریے نے بانے، پہلے یہ بریک ہے نا، چار سوتر نا، یہ چھ سوتر نا۔ سینٹر جیڑے بائے نا، وہ موٹے بائے نے۔ ہاں، دیواراں جس پر اتھے تھلے موٹے بیم ہے۔ ٹھیک۔ تے اس کمے نا ٹھیکیدار کون ہے؟ ٹھیکیدار جمیل، انکرا۔ انکرا سوں۔ سو انہاں نے انڈر ہی کم کری رہے ہو؟ ہاں۔ کتنے ٹائم سوں؟ اسیں تے 20، 22 سال ہے جی۔ 20، 22 سال، مطلب سٹارٹنگ جدوں کیتی نے، انہاں نال ہی کیتی نے۔ ٹھیک ہے جی، جزاک اللہ۔ ہن پاپا تساں تکو ہے، لینٹر شینٹر بائی رہے، کچھ حصہ تے انہاں کری اڑیا، تے باقی کچھ حصہ رہ گیا، تے باقی عوام کم شم لگی ہوئی ہے، تھوڑا ریسٹ بھی نال کری رہی ہے عوام۔ تساں تکنے ہوسو انہاں پسینہ کسا کڈیا، اجے تے دھپ بھی کونی ہے اس طرح نی، جھڑ شڑ چڑھے، تے پھر تساں تکی سکنے ہو کتنی گرمی ہے۔ اگر دھپ ہوئے تے پھر میں تے آخنا کپڑے جیڑے ہیں نا جی، او تے میں نا پتہ ہی نہیں لگن گیا کہ پانیاں نال سجے یا پسینے نال سجے۔ تساں کی نظر اچھنیاں ہوسن بوتلاں جی، بوتلاں جیڑیاں ہیں جی، اے پانی پینے آلیاں بوتلاں نہیں، اے دوسریاں پرنالا انہاں اتھا رکھیا، تساں تکنے ہوسو ترتیب نال اتھا انہاں بوتلاں شوتلاں رکھیاں، تاکہ اتھا پرنالے بندہ رکھی کنا تے بعد اتھا پانی گزارنا ہویا تو اتھا بندہ پرنالے لائی نا تے پانی گزاری نا۔ چاچے ہوراں کٹیاں او دکھ پھٹیاں، گتے شٹے نا کٹے، تے تساں کی نظر بھی اچھنا ہوسن گتے۔ اے گتے اس پانی کٹے جتھا سوراخ وغیرہ ہون، انہاں گتیاں کی اتھا رکھیا جائے تاکہ مال جیڑا ہے نا جی، او نیچے نہ جائے، چھتا پر ہی رہے۔ ذرا مال اگر سارا نکلی گیا تے باقی بٹے پچھے رہ گئے تے اس نا کوئی مقصد کونی ہے۔ باقی آ پاپا ہور ہے، اے پاپا ہور جیڑے ہیں جی، اے مال نی مشیناں نے ٹھیکیدار ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ کیا نام ہے؟ اسماعیل۔ کہڑی جا سوں؟ کہڑی جا سوں؟ ڈڈیال۔ ڈڈیال سوں۔ آج لینٹر پائی رہے؟ صحیح کیا جی۔ اے پاپے نے جیڑی مشین ہے جی، او نہ آندی ہے، پاپا ہن پی رہے پانی۔ ذرا گرمی ہے، تے اپروں کم کری رہے۔ تے پھر تساں کی پتہ ہی ہے نا گرمی کتنی لگنی ہے۔ گرمی چ ماشاءاللہ۔ حالات خراب ہے، تے باقی عوام نے جیڑے آئے نے جی حالات، او وی خراب ہے۔ مشیناں نے ٹھیکیدار ہے۔ صحیح ہے جی، پھر میں صحیح ریٹا ہی نہ مشین آندی ہوسی ہے۔ یہ گل ہے نا؟ یہ گل ہے۔ یہ ہے۔ اگر اس چھتا پر تساں اگے پچھے نا ویو تکو، تساں کی اتھوں جا علاقہ نظر اچھنا ہونی، او زیادہ جنگل ہی نظر اچھنا ہوسی ہے، گھاہ شاہ جیڑے ہیں نا جی، او گھٹ ہی نظر اچھنے ہوسن۔ اگر اس مکان تساں شمال نی جانب تکو ہے، ادھر ٹوٹل جنگل نہیں ہے، کوئی گھر نہیں، کوئی کچھ نہیں، ایک کھمبا نظر اچھنا پیا۔ او وی جا کھمبا ہے نا جی، او تے بلا ہی ہے۔ ادھر تساں اپنی سائیڈ اگر تکو ہے، مغرب والی سائیڈ، ادھر اساں کی کوئی گھر نظر اچھنے۔ اے گھر جیڑے ہیں جی، اے اپرلی کھیری سی، تساں آکھی سکنے ہو، اے محلہ راجگان، اتھے راجے رہنے۔ تے اے کوئی گھر جیڑے ہیں جی، اے چودھریاں نے، ماشاءاللہ ویو جیڑا ہے جی، او تے بہت ہی خوبصورت ہے۔ اگر اے سنگل سٹوری نا ویو، اگر ڈبل سٹوری ہوئی گیا تے تساں تکی سکنے ہو جا ویو بنسی نا، او ماشاءاللہ بہت ہی خوبصورت بنسی ہے۔ اتھی تساں اگر مشرق نی جانب لگے جاؤ، اتھا وی اکا دکا تساں کی وچ وچ گھر نظر اچھسی ہے۔ ادھر ادھر پھرو تے ادھر تساں تکی سکنے ہو تے ادھر نے سملوٹھا موڑ یا سملوٹھا بازار یا کھیری بازار تساں اسی آکھی سکنے ہو۔ کیونکہ اے جا گھر بنایا گیا نا، اے وی جنگلے چ ہی بنایا گیا۔ ذرا کوٹھی سے اپر جاسی نا تے پھر اصل ویو بنسی ہے۔ جسے اپر گئے نا تے اتھوں تساں منگلا ڈیم نا ویو جیڑا ہے جی، او وی چیک کری سکنے ہو۔ اگر چھتاں نے اپروں تساں بنا ویو تساں تکی سکنے ہو جی، اے فل جا ماحول ہے نا جی، اے لینٹر دا ماحول ہے۔ عوام شام لگی ہوئی ہے، کم شم کری رہی ہے، پانیاں نا تھوڑا رولا ہے، کیونکہ بجلی کونی ہے، تے پھر اس واسطے اساں پار تکنے سو ٹینکر وغیرہ منگوایا ہے۔ تے اساں کی پتہ ہی ہے پھر ٹینکر کتنا کُ پانی دیسی، اسی ایک محدود پانی ہونا ہے، پانی ختم ہو جائے پھر نواں ٹینکر وغیرہ بھی آننا پینا ہے۔ تے بجلی ایسی ہے، زیادہ ٹینکیاں شینکیاں انہاں بھریاں ہویاں، تے پھر بندہ موٹر وغیرہ سٹارٹ کرنا ہے تے پانی نی ضرورت جیڑی ہے نا جی، او پوری ہوئی جانی ہے۔ اوپر سوں اساں آ گئے ہاں جی ہن نیچے مڑی تے اتھے ہی جتھوں اساں گئے ساں اپر۔ عوام شام ہن جائی رہی ہے اپر چھتا پر، اتھاں ویو شیو چیک کری رہی ہے کہ اپر نی صورت حال کیا ہے۔ تے بنا نی کیا ہے۔ بن ہن کم دوبارہ سٹارٹ ہوئی گیا، مشین سٹارٹ ہوئی گئی ہے۔ بنائی ہے۔ عوام شام پہلے پہلے۔ باہر تے جلنے آں جی گھر، کیونکہ اتھا گرمی بہوں ہے۔ اے انہاں نی ہمت ہے جیہڑے اے کم کرنے۔ ذرا انہاں نا کم جیہڑا ہے جی، اے روز آلا ہے۔ ساڑا جیہڑا ہونا، او کدے کدرے ہونا، یا کدے کدرے ہونا نا، اس ٹائم پتہ ہے ذرا اس بندے کی زیادہ گرمی لگنی ہے۔ ماڑے ہن تساں تکی سکنے ہو، منہ شونہہ جیہڑا ہے جی، او تے ٹوٹل پسینے نا بھرا گیا، دھوئی تے نہ آیا، پسینے نا بھرا ہویا۔ باقی اساں تکنے آں ہن ٹریکٹر آئی گیا ریورس پچھے، تے ہن ٹریکٹر اتھا آنسن ہے۔ تے او پار تساں تکنے سو ٹینکر ہے، ٹینکر ہوئی گیا خالی، ظاہر ہے پانی شانی انہاں آننا ہے تاں یہ نظام چلسی ہے، پانی نہ ہوسی ہے تے پانی سے بغیر اے نظام نہیں چلنا ہے۔ جب بجلی شجلی اچھسی ہے تو اس ویلے تے نظام ویسے بھی سیٹ ہوئی جاسی ہے۔ تے باہر نکلتے ہیں تے ساڑی ملاقات جیہڑی ہونی ہے تے او ساڑے پاپے۔ کیا حال ہے جناب؟ اور سناؤ، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ کا شکر۔ زبردست۔ سب ٹریکٹر آندا وا؟ جی ہاں۔ کیا سسٹم ہے؟ اساں جناب سیمنٹ نا کم ہے، سیمنٹ دینے جانا۔ اچھا، سیمنٹ دینے جانا۔ کتنا تروڑا آئی گیا سیمنٹ نا؟ سیمنٹ نا فی الحال 100 تروڑا آیا۔ 100 آیا۔ ہاں، بس۔ کتنا لگسی ہے ہور؟ تقریباً 300 بوری لگی جاسی۔ 300 بوری لگی جاسی ہے۔ 300۔ پکی؟ پکی۔ ٹھیک ہے۔ اس سے زیادہ اس نے گھٹ نہیں ہونی۔ اے ٹھیکیداراں نے آرڈر جب کتنا لگسی، پر اسی آرڈر 300 نا۔ 300 آرڈر ہے جی۔ ہاں۔ تو باقی نہ پاپے پچھلے دیہاڑی جو عمرہ کیتا جی، بہت بہت مبارک ہویا۔ مبارک جناب، بہت شکریہ جناب۔ تے ٹھیک ہے جی، جزاک اللہ، بہت خوشی ہوئی ہے انہاں ملی تے، تے انہاں اتھا اپنا ٹریکٹر آندا وا، ٹرالی آندی ہے، سیمنٹ نی ہے، سپلائی کری ہے، باقی دوئے جے پاپا اساں جی انہاں ٹینکر وغیرہ آندا سی۔ اج اساں جیہڑی ویڈیو بنائی نا جی، او لینٹر نی بنائی ہے۔ تے تساں کی دسیا ہے کہ گھراں وچ لینٹر شینٹر کسا پیا جانا، او اتھا جیہڑی عوام ہے جی، او کم کسا کرنی ہے۔ باقی تساں تکی سکنے ماڑی حالت کیا ہوئی ہے، صرف جسٹ اپر چھتا پہ گیا تے کپڑے تے منہ سارا جیہڑا ہے نا جی، او پسینہ نال بھرن گیا، کپڑے تے سیمنٹاں نال بھرن گے، نال پسینہ نال وی۔ تے کیا باؤن، باقی جلنے آں گھر کی نہانے دھونے آں، گرمی زیادہ ہونی پئی آ، ہن کھلن نہیں تھا ہونا پیا۔ تے نسنے آں گھر آلی سائیڈ، نال ہی سو کہ نئے اجازت، اس بار ساڑی خدمت ہی ساتھ رہساں۔ نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔